حسین شاہ صاحب اور سرامت کا دلی سے درخواست کم چی غیرہ شو مختصرا اسپانی کی منقبت شریف پیش کی. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ وما أرسلناك إلا رحمة للعالمين. آمنت بالله صدق الله مولانا العظيم. يا مدينة منور خدے گو جنت دے زار مدینہ منورہ خدے کو جنت دے پر پوہی گی عاشقان دا مدینے اور پزڑگی کی زمون دگائے تمنا دا ربا زمون دگائے تمنا دا چشوی حلدہ خادمان دا مدینے رب منہم دکار سے بسر بودی یا رب من دکار سے بسر بودی سفر مکڑی روان دا مدینے. قال اللہ تعالی وتبارک فی شان حبیبہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. صلی اللہ علیہ وسلم نبینا وسلم مولانا محمد وآلہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ وسلم علیک یا حبیب اللہ. وزمادہ سے جانان چی تفسیر دے دا قرآن وزمادہ سے جانان چی تفسیر دے دا قرآن زخپلا مورو پلار او یاران میں تے قربان زخپلا مورو پلار او یاران میں تے قربان وی زمادہ سے جانان چی تفسیر دے دا قرآن زخپلا مورو پلار او یاران میں تے قربان زخپلا مورو پلار او یاران میں تے قربان وزمادہ سے دل بر دے ہم نور دے ہم بشر دے ہم نور دے ہم بشر دے وزمادہ سے دل بر دے ہم نور دے ہم بشر دے ہم نور دے ہم بشر دے پشپکی دا میرا جا لار دا منتہا نبر دے لار منتہا نبر دے ورازدار پلا مکان دا اللہ سر مہمان ورازدار پلا مکان دا اللہ سر مہمان الحمدہ سجانان چی تفسیر دے دا قرآن اللہ پلا مورا پلان او یاران میں تے قربان وزخ پلا مورا پلان او یاران میں تے قربان دیدار لچی روان شو چی برا پاس مان شو چی برا پاس مان اللہ او دیدار لچی روان شو چی برا پاس مان شو چی برا پاس مان شو چی تیر شو منتانا اللہ سر مہمان شو اللہ سر مہمان شو جبریل کو حیران وازمادہ سے
بچی منظور در پدر کی دوی بشفاعت شی دوی بشفاعت محبوب درب منان او زمد سجانان محبوب درب منان او زمد سجانان وزخ پلا مورا پلار او یاران متر قربان وزخ پلا مورا پلار او یاران متر قربان وچا چی پیمان دے دوزخ نپامان دے دوزخ نپامان سبحان او زما د سجانا او دا فضل د سبحان او زما د سجانا